Падарам Верушкин Сергей Матвеевич таваллид шудааст дар шаҳри Казань, посёлок Васильево. Модарам Верушкина Нина Ивановна таваллид шудааст шаҳри Казань, посёлок Останкино 1951. Дар оилаам 4 нафар будем: модар, падар, ман, я акаи дигар. Вовам коргари хеле сварщик буд, кор мекард. Модарам пажарка кор мекард. Умр надидан, хеле умрдан. Амам гирифт дар тарбияш ки гирифтам, опекун гирифтем шуд то синфи 9 дар онҷо хундам. Ай синфи 9 рафтам ПТУ номер 10 дузандагӣ хундам шуд. Тамом кам 3 сол хундам, диплом гирифтам, 4 разряд. Дузандагиша хуб медухтам шуд. Баъд аю рафтам кор мекардам дар фабрика. Акам аскарӣ рафта буд, аскарӣ кор кардинда омада кор даромад, хай киштанаш. 89 خدمت رفتیم. سال 91 خدمت تمام کردیم. در همونجا شناسیدیم مثال با نانی حاضر عائله‌مون. با همون راه راستکی میرفتیم، پته میرفتیم اونجا میدیدیمش. همون گفت بچه خوب، بچه ایسوس نه. خیلی رفتار ما این معقول شده که یگان چی که خیلی با استا خیلی سین سال شما رسیدن مثال بعد میومن خیلی میشتن گپ میزدن خیلی بسیار. بچه خوب، بچه با تربیه خیلی نه سیگارت میکشید، گفتن نه پروای پیوا داشت نه پروای چیش. ما خود ما همی کلون شدیم، همی اخیر بابام اکم مرد، کم کم همی خیلی چی شده است، خیلی میخورده خیلی. او همی با عقلیش مثال با سوادیش رفتارش مثال گپ زدنش خیلی بیاگو چیز مثال همه کاراش هم خیلی خوب دنده مثال یگان کاری خیلی چی نداشت مثال رفتاری بیزه سخنای بیزه مثال یگان نوشیدن یگان انسان سیگاریت کشیدن یگان چی انسان خیلی چی نداشت مثال. میگفتم همی باشه نباشه، همی نه سیگاریت باشه نه عرق مایلش، همی اونجا شام برام همی چیکارم بگم مینوشو ما شهری مردم همی نرکمان همی ترو میترسم. خیلی همی گپ رهبراست یگان چی میگه خیلی گپ نزنیم خیلی چون میدونستن مثال همه کارایشون. هی با او هم روزیشتم ما هم روزیم با ما همون گپا گفتم که مثال اگر همی رفتارش همی گفتارش مثال همی چیز باشه اگر من همی در این معقول شم من بگیر اگر من میرم میگیرم و زندگی می مثال خیلی ویلا بر پا مینیم خیلی نمیستم اگر نبستم اینجا ما میگیرمش خاطی میرم بستم اگر اینجا میستم خاطیش برام میگیرمش میرم مثال این هم ده همه همین گپای ما روزیشدن. ما هم ای پشتی بختم غلطی خوردم که مقصد آدم ناشناس ناچی میگیره میره یا آدمای سریدنی آزیا یک جا میدونه که چی و چی کامینه. می اومد میرفت گپ میزده نه که راضی نبود مثال در همین کاری ما. این بعد خسر ما پیش اومد راستیگه با کامو مخول کامو مجبور میکرد. پدر ما مثال بفهمونش همون را که من خیلی ما پدری همی ما راضی مثال در همین چی ما نگهبین نیستیم سنجنی و اون نبودند مثال همسایه‌شون همین چیزا رو همش دادین که همون کسبی‌ها بگن که این پدری همی اومد. قطیم اومد 4 ماه ایستاد. خیلی پدرمون دم خوشی بعد همین گولک ماموجا کرده بودم دختر کلونی ما این دختر دیمگیم خطی دادم شکم خطی اومدم خاک دو دختر آوردم ایوسو چوجه را میاری به این چوجه مناسبم این خداوند تعالی همون ایده جانی به یک حرمت کرد عزت کرد هیوری من دیگه تاجیک نگرفت محقول شد خرد خراق 100% حرمتش من اولیه خان نه که یا ستارش موفر یا دختری خوب اینه به خدا. آمدیم تاجیکستان دیدیم تا یاد گرفتیم خیلی که عذاب میکشی خیلی با یاد میگی ناموس منی دمینای همین اومدیم ها گفته که او گفتیم دمینای تاجیکا کشکیم رفتیم چیکار منی؟ خیلی اول کم ترک نمیدونست تاجیکی را مثال یکو گپی با چی میزد استا این مادر ما مثال نغزش دید خطیش خیلی چند قضیه زندگی کرد استا گپا رو یاد گرفتن مثال خیلی تاجیکی برای که سوادش مثال میخوای چی بود سراز یک گپ میگفتی میفهمیدم اون گپ همه شده
که چه خیلی میسوش آستا خیلی اونجا با بسیار چند خیلی گپ زد که بدیم مثال یا گپ در کلش بده اگر خیلی گپ زدش که نمیتونید میفهمید وقتی گپ میزدی چی میگویید با یاد گرفتیم همه چیزا ناموس که بعد نگفتن که چی رو آوردن به نگونه حیوان دا زور کم همین کلچه راست کنی فایراد مینه بعد ولی بیا که فلان مینیم بیا کلچه بیا تو گلدار راست مینی این یا یگون فاتیره یا مثال بانکارس کنی بیا این میگن یوشا یک ناموس که میستودیم که با دائما که خلق باید تجنا وردیم با چی ندونستیم چی این دوزندگی رو با چند که پورا کنیشه با این چخل میدوزی تا یا ایست با می اومدن میپرسیدن که بیایی تمونیشون جگانی که چون دوزندان واره خما با اوسنا گفته خوندگیم با این در چهواری بگوی ده پخت پاس بگوی ده هم بگوی هسته اولیا میتونه هم مرا با ما چنین اولیا یگان کار اولیا رو با ما نمیدونیم اپای اولیا تقریبا 20 سال شد همینجا همسایگی مونده مقصد که زندگی میکنه همچون نمیگه دیگه میلاد باشه یا دیگه چی باشه رفت و اومد پخت پز مقصد نون و همش رنگ خودمونه هر همسایه مثال تری رفت و اومد مون نغزه یگان کس به اولیا خان تا گپی گنده یا یگان ایتا جنجال نیست کارو ما مینیم شب باشه روز باشه پیش اولیا میدویم ای خاراکتریش خوب شه اگر خوب نباشه ما کجا میتونیم پیشی می شب روز خدی اولیاییم просто интересоваться میکنن که چیه هیچ خیلی راه رفتن نیکی دیدن که ساز با استا اومدن همون روز عید میشه مردم میدونن خونه ما 3-4 بار میایم میگه خونه اولیا عید مینیم میگه عید نمیریم نمیگه همینجا عید مینیم شب روز قطعی این انگور میپزه تو انگور تماشایش ما انگور میخریم قطعی همسایه بگه اینجا چقچق مینیم میشینیم اکام برای غریبی میای پیش من که زیغ نشوه مقصد که هیچ که نداره برای کاری خونه خاله میره یگان گپ نمیگو که میگو غریبه ای شما تهجایه ما هممون اکجانا دمی قشلاقیم این ما را گذشت مادر ما بسیار آدمی هم خیلی مثال میفهمیدگی بود هر چی را میفهمید مثال اومدن خیلی رفتار شدید مثال چشمش میچسبیدگی کارو شدید مثال همه چیز شدید یگان گپی خزایتی نزد گفت بچم یگان چی فکر نکن مثال که نغزه مثال ما بیستم خیلی استا با فهموندنش خیلی کلین خیلی منی همین خیلی همین کارو نکنی نمیشه مثلا هم خیلی کن در کن خیلی هم مشقتی مثال خیلی عقل میکرد او دختران مثال کار میرفتن سری زمین ایستانسان عقل میکرد با آورا خیلی گاه مولا نگه میکرد خونه در مثال همه کارا میکرد تاجیکی ریال گرفتم اکی ایت گاروخ شوربول و بیشوربو که مینن ایت با مزایی و طلا میامشه خیلی مینن گفته که تو فان دیامشه ای اولیا را خطور مینن اینجا بیای بخری کدو باتوشکا با سبزی ارالش میگن که موش میدوزم یا دو خوبی انا بیا بخرگوش در کار نیست دا ای پخت پس کایبانو انا من ابگو که خیلی کسبه داری فقط دهقانی در کایبانوی گب نیست همه را میتونه شروع Огород чизей барои ми калафырт помидор, картошка менем шуина, мош менам.
дабанко бо барои зимистон бо любиу митариёро бодринг бо любой банкара русменем охой ки зандолу вари неменем ҳама чиз охой ки чизае ки ҳам медан мардам мо маркат касим ина бо ҳандала кордем шу ина харбзав номус кем дидем кардем шу ҳами кори тоҷики ритарира ина ямнуна ки басти говҷӯшиш чияй гов меҷӯшишу ёд мегири каду палова оталара аки рости гоп ҳами хидму ёд гирифтем ҳами айдурӣ дидем шу ҳамито кардем шу мо ашкаронаи парвардигор 6 та фарзанд инака майдакиш инака синфи диюм мегзара аки майдааш 6 фарзанд худоро шукр 5 духтараканд я бача ҳай тарбия гуфтем ки боя тарбия шубтемш бо ай мо мисол чӣ бигирӣ брат бигиранд чӣ бигиранд бо нишунш мети пешаи мактаб равира ҳама чиз нишунш метим баъд мактаб мераванд тарбияшон нақстарай хубтарай кӯдакои тари кӯча бироянд ҷангу ҷанҷол кунанд хеле кӯдак қатъӣ нестанд қишлоқанда духтарои ҳевари мана ина бачаҳакча ягон кас ягон гап намега ҳамаш хишрӯйна ду духтарра тӯй кард 100%. Ягон кас ай қадаҳо биноланд ай ина меноланд барои тарбияи хуб хичуина менанози говҷӯшанд духтарои калонӣ бирафтан нунбандан говҷӯшанд номус кини бикине яке ду таша ба шаҳвар додем калонеш соҳиби духтарча ина навасадоре мо мисол хай диюмгинашам ахай бурдем шаҳвариш додем ҳамсоямо ҳама ай апау хоҳармо биҳи боло фаҳмиди ҳами апау хоҳарои худмуранги мо муомилаи хуб қатъӣ кардагӣ нестем марака файрод мена мерем ама иними бо агар наре бо хеле амо хафа мешаванд меи файрод мена биёбирем ки намешава биё ис дастархон мени мере тӯй меним пеши мо меоянд килча мебандем мисоло худ чӣ тиёрии тӯй мебиним шумо ҳамсояро файрод менам во анака гуфта ки апа хоҳар дар тӯи ай манда и зани ҳеварам хишрӯ мерава маърака ва хишрӯ дастархони хишрӯ мена зиндето тез дошта бошад чира мо ранги амо китоб вори тез ки хуни хамирш ами чи нест затай дисти одами фаҳмидаги ами чи ами хамира иснаш немешавад гирдача килчакнира ина чизеш бикини фатира менамш ки меган ё ай бозор мехарад духтароша мера ҷаҳ мерава ё хидаж ай меган ҳами хидаж мена кадмол менем фатир менем расми тоҷикӣ ина килча менем я форма духта будам ба духтарма формаи мактабӣ дафт бовар намена ичка рафтам либос харидам духтам шу ами меган ки не духтагиай ай бозор
من اتحاب کردگی شوم ریزوم که مردک بهترین مردک همه چیز ممنوع همیقه چیز دارم چیزی بگه نگه و خب همو گپی همو من راستیگه به این انتخاب کردگیم یکون پشیمان هم نیستم. من مثال خیلی بهترین شخصی که آوردمش برای من قریبترین بهترین کس مادرمان راضی بودم، پدرمان راضی بودم. دعاش داد خدا پگاه دولت دارد کنه اولیا کلونتر حرمت که آبش داد شکمک شسته که دعات نمیتی این به این درجه های روی همون کلونترها رسیده. من تاجیکستان همی وطن رنگ وطنی خودم قبول کردگیم 21 سال شد من اینجا زندگی دارم. این راستی را چیکار میگه؟ راستی من اینجا این میجا را محقول کس این نمیستم اینجا دخترام فرزندام مردکم میرم در اوست چیکار میشکنه داشته باشم میگه اوست تاجیکا صد پای محقول شن همه جا وطن محقوله با دگ جای هموی باشی با اونجا محقوله برای شوهرش برای فرزنداش هم جایی که با فرزنداش دیدی و آخینک آیله داشت یه دیگه ره نمیره و اینجا موندگی اگه این دیگه زندگیش همه شرایطش 100% مثال تنجی را دید حیران شد که این قد تنجی میدازده مثال همه قد مثال خیلی چی مینا شکرانه مینا مثال که تنجی برای رفتنش مثال میگم من دیگه نمیتونم اون مابین اون مردم در مثال زندگی کرده نمیتونم مثال میگم